ایڈا سونا نبی کوئی دنیا لے آیا نہیں، ایڈا سونا نبی کوئی دنیا، ایڈا سونا نبی کوئی دنیا لے آیا نہیں، ایڈا سونا نبی کوئی دنیا، ایڈا سونا نبی کوئی دنیا لے آیا نہیں، ایڈا سونا نبی کوئی دنیا، ایڈا سونا نبی کوئی دنیا لے آیا نہیں، ایڈا سونا نبی کوئی دنیا، ایڈا سونا نبی کوئی دنیا لے آیا نہیں، ایڈا سونا نبی کوئی دنیا، ایڈا سونا نبی کوئی دنیا لے آیا نہیں، ایڈا سونا نبی کوئی دنیا، ایڈا سونا نبی کوئی دنیا لے آیا نہیں، ایڈا سونا نبی کوئی دنیا، ایڈا سونا نبی کوئی دنیا۔